استاد امیر سلطان صاحب، کاوش بھائی، کہ اپݨی راہ تے او جس نوں پسند کر چھوڑیندا، ذکر اس دا اتنا بلند کر چھوڑیندا۔ اے قسمت دی ڳل اے جو پاکاں دی شان اچ رب لکھݨ تے کہیں نوں پابند کر چھوڑیندا۔ اپݨی راہ تے او جس نوں پسند کر چھوڑیندا، ذکر اس دا اتنا بلند کر چھوڑیندا۔ اے قسمت دی ڳل اے جو پاکاں دی شان اچ رب لکھݨ تے کہیں نوں پابند کر چھوڑیندا۔ اور اللہ پاک توں بعد جہان اتے لجپال حضور دی ذات اے۔ اللہ پاک توں بعد جہان اتے لجپال حضور دی ذات اے۔ سچی ڳل اے، شاد مصیبتاں نوں ݙیندی ٹال حضور دی ذات اے۔ بے شک۔ اس امت دے سر تے شفقت دی ہے ڈھال حضور دی ذات اے۔ اسے وجہ توں ݙر نہیں محشر دا کیوں جو نال حضور دی ذات اے۔ اسے وجہ توں ݙر نہیں محشر دا کیوں جو نال حضور دی ذات اے۔ اور 99 لقب دا مالک جیڑھا، شک اس دی شان اچ کوئی نہیں۔ سڑے دوزخ امتی سوہݨے دا، ڳل وہم گمان اچ کوئی نہیں۔ اور جیڑھا ہے گستاخ محمد دا، او شاد ایمان اچ کوئی نہیں۔ ہر ڳل موجود قرآن اچ اے، پر جھوٹ قرآن اچ کوئی نہیں۔ کیا بات ہے۔ ہر ڳل موجود قرآن اچ اے۔ مہربانی، مہربانی حسین۔ 99 لقب دا مالک جیڑھا، شک اس دی شان اچ کوئی نہیں۔ سڑے دوزخ امتی سوہݨے دا، ڳل وہم گمان اچ کوئی نہیں۔ اور جیڑھا ہے گستاخ محمد دا، او شاد ایمان اچ کوئی نہیں۔ ہر ڳل موجود قرآن اچ اے، پر جھوٹ قرآن اچ کوئی نہیں۔ کہ کیا بات مدینے آلے دی، دربار دی اعلیٰ شان اے۔ اس در دا بھاویں جیڑھا وی، تابعدار دی اعلیٰ شان اے۔ اور کرے جیڑھا نال صحابہ دے، اس پیار دی اعلیٰ شان اے۔ میں توں شاد نکھیڑا نہیں ہوندا، ہر یار دی اعلیٰ شان اے۔ اور جینوں صادق لقب نبی دیوے، پڑتال دی کیڑھی لوڑ اے؟ جینوں صادق لقب نبی دیوے، پڑتال دی کیڑھی لوڑ اے؟ جیڑھے سچ دے سر تے خطرہ ہووے، کوڑی ڈھال دی کیڑھی لوڑ اے؟ اور جیڑھے حق دی راہ تے خرچ نہ ہووے، اس مال دی کیڑھی لوڑ اے؟ جتھے منکر شاد صحابہ دے، دجال دی کیڑھی لوڑ اے؟ جتھے منکر شاد صحابہ دے، دجال دی کیڑھی لوڑ اے؟ کہ تیری سوچ جماندرو کے سمجھے لا ریب معیار صحابہ دا، او مشرک کافر لازم ہے جیڑھا کرے انکار صحابہ دا۔ اور اس ڳل اچ شاد منافع اے، رکھ دل اچ پیار صحابہ دا۔ او رب دا بݨدا اے یار پیارا جیڑھا ہوندا اے یار صحابہ دا۔ او رب دا بݨدا اے یار پیارا جیڑھا ہوندا اے یار صحابہ دا۔ ویلکم۔ کہ جدے نظر بھوائی اے کلمہ گو نوں، اے غیر اجاڑ کے خوش ہن۔ جدے نظر بھوائی اے کلمہ گو نوں، اے غیر اجاڑ کے خوش ہن۔ معصوم قرآن دے قاریاں نوں اے جیندا ساڑ کے خوش ہن۔ اور ساݙے اندر دے سچیاں جذبیاں نوں پیراں ہیٹھ لتاڑ کے خوش ہن۔ نفرت دیاں شاد اے چھریاں گھن کے ساݙے سینے پاڑ کے خوش ہن۔ اور تہاݙی محبتاں نوں، تہاݙے ذوق نوں مد نظر رکھدے ہویاں تھوڑا مزاج رلیسو۔ میں غزل ہک اردو دی، اس دے چند اشعار، شعراء کرام، اردو دی ایک چھوٹی جی کوشش کہ گواہ جن کا قرآن ہے، میں اس قرآن کا قاری ہوں۔ گواہ جن کا یہ قرآن ہے، میں اس قرآن کا قاری ہوں۔ مہربانی بزرگو۔ گواہ جن کا یہ قرآن ہے، میں اس قرآن کا قاری ہوں۔ جو دشمن ہیں صحابہ کے، انہی پہ میں تو بھاری ہوں۔ جو دشمن ہیں صحابہ کے، انہی پہ میں تو بھاری ہوں۔ اور نبوت کے ختم ہونے پہ جو انکار کرتے ہیں، نبوت کے ختم ہونے پہ جو انکار کرتے ہیں، قسم رب کی اٹھاتا ہوں، انہی کا میں انکاری ہوں۔ قسم رب کی اٹھاتا ہوں، انہی کا میں انکاری ہوں۔ اور صدیق و عمر عثمان علی کا، صدیق و عمر عثمان علی کا میں تو نوکر ہوں، دلوں پہ میں محبت تو انہی کی کرتا طاری ہوں، دلوں پہ میں محبت تو انہی کی کرتا طاری ہوں۔ اور صحابہ کو جو گالی پہ ملک زوار صاحب، مہربانی۔ مہربانی جناب۔ ڈاکٹر بشیر دانش صاحب، تھوآ محرم خان۔ مہربانی ڈاکٹر صاحب۔ اور صدیق و عمر عثمان علی کا میں تو نوکر ہوں، دلوں پہ میں محبت تو انہی کی کرتا طاری ہوں۔ اور تو ربنا ظلمنا کو زباں اپنی پہ جاری رکھ، تو ربنا ظلمنا کو زباں اپنی پہ جاری رکھ، تو ربنا ظلمنا کو زباں اپنی پہ جاری رکھ، جہانوں کے پیارے کی دعا میں تو پیاری ہوں، جہانوں کے پیارے کی دعا میں تو پیاری ہوں۔ گواہ جن کا یہ قرآں ہے، میں اس قرآں کا قاری ہوں۔ اور جو خاکے بھی بناتے ہیں میرے پیارے پیغمبر کے، نعوذ باللہ، کہ جو خاکے بھی بناتے ہیں میرے پیارے پیغمبر کے، ایسے گستاخ کتوں کا قسم رب کی شکاری ہوں۔ ایسے گستاخ کتوں کا قسم رب کی شکاری ہوں۔ گواہ جن کا یہ قرآں ہے، میں اس قرآں کا قاری ہوں۔ اور اس پوری غزل کا سب سے پسندیدہ میرا شعر مقطعے والا کہ فرشتے مجھ سے پوچھیں گے ترانے کس کے لکھتا تھا۔ شعراء کرام، فرشتے مجھ سے پوچھیں گے ترانے کس کے لکھتا تھا، فخر سے شاد کہوں گا میں صحابہ کا لکھاری ہوں۔ فخر سے شاد کہوں گا میں، فخر سے شاد کہوں گا میں محمد کا لکھاری ہوں۔ فخر سے شاد کہوں گا میں محمد کا لکھاری ہوں۔ گواہ جن کا یہ قرآں ہے، میں اس قرآں کا قاری ہوں۔ اور معاشرے تے ہک ݙو خیال کہ رب دی دھرتی تے روح نماݨے، ونڈارے قسمت دے چیندے پئے ہن۔ لوک ظالم میں شاد ویکھن، حق کسے دا مریندے پئے ہن۔ اور کہیں دے کتے پلنگ تے ٻہہ کے پہچ گھیو دی او چوری کھیندن۔ لوک ظالم اور بھکھ دے مارے کہیں دے کتے پلنگ تے ٻہہ کے پہچ گھیو دی او چوری کھیندن۔ بھکھ دے مارے غریب شودے او ٻال کہیں دے کھݙیندے پئے ہن۔ واہ واہ۔ بھکھ دے مارے غریب شودے او ٻال کہیں دے کھݙیندے پئے ہن۔ ہک ہور خیال کہ صدقہ لڳ ڳیاں وقتاں دا، بندے اندروں ٻاہروں صاف ہے۔ معاشرہ۔ بھائی استاد، صدقہ لڳ ڳیاں وقتاں دا، بندے اندروں ٻاہروں صاف ہے۔ ہر دھی دے سر تے غیرت دا بݨ ویندے لوک غلاف ہے۔ بزرگو، تہاݙے دور دی ڳل کر رہے ہیں۔ صدقہ لڳ ڳیاں، صدقہ انہاں لڳ ڳیاں وقتاں دا، بندے اندروں ٻاہروں صاف ہے۔ ہر دھی دے سر تے غیرت دا بݨ ویندے لوک غلاف ہے۔ اور کدے وڳ ڳئے دور انصاف آلے، جیڑھے ظلم دے شاد خلاف ہے۔ ہوندی کائی نہیں بحث وکیلاں دی، ہوندے جرگیاں وچ انصاف ہے۔ واہ جی واہ، زوردار تاڑیاں جی۔ ہوندی کائی نہیں بحث وکیلاں دی، ہوندے جرگیاں وچ انصاف ہے۔ اور تہاݙے مزاج دے مطابق دو چار شعر کہ بندے سنگتاں شاد بݨا ٻاہندن، پر سنگت نبھاوݨی ٻہوں اوکھی۔ تہاݙے مزاج دے مطابق کہ بندے سنگتاں شاد بݨا ٻاہندن، پر سنگت نبھاوݨی ٻہوں اوکھی۔ ہر جائز ناجائز وی لڳدیاں دی ہوندی ڳل پرتاوݨی ٻہوں اوکھی۔ اور ڳل پون نہ درد وچھوڑے کہیں دے، ایں تروڑ کے لاوݨی ٻہوں اوکھی۔ جیویں ݙار چوں نکھڑی کونج ہووے، وت نال رلاوݨی ٻہوں اوکھی۔ جیویں ݙار چوں نکھڑی کونج ہووے، وت نال رلاوݨی ٻہوں اوکھی۔ نظر دوڑا کہ بندے پیر زمین توں پٹ لیندن، اے بخت پچیندا کوئی کوئی۔ جݙاں ٻوڑیے ٹھیک کراواں نوں، بھارے بھار چھکیندا کوئی کوئی۔ اور بندے گھٹیا اوکھی چیک کھلوندن، لڄاں شاد پلیندا کوئی کوئی۔ اتھے سنگت دے چسکے ہر کوئی چیندا، پر سنگت نبھیندا کوئی کوئی۔ پر سنگت نبھیندا کوئی کوئی۔ دوہڑا کہ کدے پیار دے قاتل نہیں بخشیندے، پیا کریے روز خریتی۔ سچ بݨن تاں اکثر مل پوندن، جیڑھے ہوندن لوگ حمایتی۔ اور ہر قیمت شاد نبھاوݨی پوندی، جیڑھی ہوندی ای مثل روایتی۔ پڑ لڳن تاں نسلی جھاڳ جنگیندن، نہیں واندے داند ولیتی۔ ہائے ہائے ہائے۔ اور بندے سوچ کریندن نفعیاں دی، ہوندی سوچ کمالی کوئی کوئی۔ واہ واہ۔ انجے وانگ انسان دی زندگی وچ ہوندا سفر مثالی کوئی کوئی۔ کیا بات ہے۔ اور دانداں دے پتر وی داند ہوندن، چیندا یار پنجالی کوئی کوئی۔ کیا بات ہے۔ لکھاں شاد ڳݨیندن ڳیݨ دے وچ، ہوندا سڄݨ حلالی کوئی کوئی۔ طارق شاہ۔ اللہ بخشے سڄݨ تاں ایہو جیہا ہووے، جیڑھا لڄ دے ہار پرووے۔ ہتھ نال او پیار دے شجر اتوں ݙکھ ݙوکیاں وانگ چا کھووے۔ واہ واہ۔ اور کیݙی شرم دی ڳل اے شاد حیاتی، او بندہ سڄݨ دے ہوندیاں رووے۔ او کنڈ کون کجیندے کسیاں دی، بندہ نسلی مگر نہ ہووے۔ بندہ نسلی مگر نہ ہووے۔ اور کہ ہݨ کون چریسی لیلے ٻکرے، تنڈے نوکر بے تنخواہ ٹر ڳئے۔ ہائے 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 ہائے۔ ہݨ کون چریسی لیلے ٻکرے، تنڈے نوکر بے تنخواہ ٹر ڳئے۔ پر کون آہدیسی سنگتاں دے، جݙاں نسلی نیک ہمسائے ٹر ڳئے۔ اور اکھیں اس دے اتے انڈیا کھل ویسن، جݙاں اپݨیاں نال پرائے ٹر ڳئے۔ واہ واہ۔ ودے آکھسو شاد نوں ڈھڈو آ، کدے ساݙے ٻیلی ہائے ٹر ڳئے۔ واہ جی۔ کہ بندے نسلی عمر دا ڳاہݨا ہوندن، ݙیوے جس نوں رب دی ذات اے۔ کیا بات ہے۔ ہکا ہووے شاد حلالی ہووے، ویندے سنگت دے ودھ جذبات اے۔ اور ازمائش دے ہر میدان دے وچ چنڳی رکھدے نو ڳل بات اے۔ انہیں بھرم رکھے دل نبیاں دے، ایہا نسلیاں دی سوغات ہے۔ ایہا نسلیاں دی سوغات ہے۔ سنگتاں دے پڑ وچ جتنا کہ بندے ہار وی ڳل چا لیندن۔ سنگتاں دے پڑ وچ جتنا کہ، ارسل بھائی، سنگتاں دے پڑ وچ جتنا کہ بندے ہار وی ڳل چا لیندن، تھیوے رعیت اچ ڳبھرو بخت کسے دا، رٹھ پیار وی ڳل چا لیندن۔ واہ واہ۔ اور جیڑھے ݙردن شاد غریبی توں، اوہ یار وی ڳل چا لیندن۔ بݨے اوکھ تاں منکر پاکاں دے دربار وی ڳل چا لیندن۔ کیا بات ہے۔ بݨے اوکھ تاں منکر پاکاں دے دربار وی ڳل چا لیندن۔ شعراء کرام کے نواں خیال کہ میݙے بخت تے سوکݨ غربت پئے ڳئی، کمزاد ہڈھاوݨی پوسی، در در تے سنگ مجبوریاں دے رچھاں وانگ نچاوݨی پوسی۔ ہائے ہائے ہائے۔ در در تے سنگ مجبوریاں دے رچھاں وانگ نچاوݨی پوسی۔ اور کدی خوشیاں وچ، کدی غمیاں وچ ناجائز پھنڈاوݨی پوسی۔ بھاویں جی وی شاد کھڈاوݨی پئی، ساری عمر کھڈاوݨی پوسی۔ ساری عمر کھڈاوݨی پیسی۔ زوردار تالیاں یار۔ اللہ ݙیوے شاد تاں اپݨی ݙیوے، نہ کہیں دی واوݨی پوے۔ اور نہیں لذت بݨیندی راٹھاں نوں، ودھی کہیں دی کھاوݨی پوے۔ ہائے ہائے ہائے۔ نہیں لذت بݨیندی راٹھاں نوں، ودھی کہیں دی کھاوݨی پوے۔ اور پہلے سوچ سمجھ کے قدم اٹھائیے، پہلے سوچ سمجھ کے قدم اٹھائیے، کنڈ کہیں دی لاوݨی پوے۔ او لا چھوڑیے ترکے زندگی دے، جتھ سنگت نبھاوݨی پوے۔ واہ جی واہ۔ زوردار تالیاں یار۔ واہ جی واہ۔ واہ عثمان شاد اعوان، فخر تھوہ محرم خان، کیا بات ہے جان۔ کہ ڳلاں انہاں دی شاد نہ بھل ونڄیے، جیڑھے لوک نچوڑ کڈھیندن، جیڑھے پا دا وزن رکھیندے ہن، کتھ سیر دی جھال جھلیندن۔ بسم اللہ۔ اور کئی کملے نال پہاڑاں دے متھے زخمی آپ کریندن، اور جیڑھے بزدل ہوون سریاں دے، کتھ یار میدان مریندن۔